اتنا نہ ہووے جو نماز روزہ نہ کر سڳاں، تھوڑا راہوے۔ فرمایا کیوں؟ کہ حضرت، جے تھوڑا تھوڑا بخار آسی تے گناہ معاف تھیندے رہسن، نیکیاں لکھیندیاں رہسن، درجے بلند تھیندے رہسن۔ ایماندار بندے نوں ذرا جئی تکلیف آوے تاں گناہ معاف تھیندن۔ لیکن اے ہے جو بھئی اساں امتحاناں دے قابل نے۔ جی ہاں، جی ہاں۔ ہݨ لالہ موسیٰ اساں پہنچے، اتھاں ہک دوست ہئی، اوں آکھیا جی بندہ ملݨا چاہندا ہے، معذور ہے، تے تساں چلو جی۔ کوچہ چائی اندر لڳے ڳئے ہیں، دروازہ کھڑکایا، اوندے گھر والا دروازہ کھولا۔ میں حیران ہویا بھئی مرد کونا ہوسی، بیوی اوندی پکی عمر دی ہئی، بیٹھک میں آ جائیں۔ ڳئے ہیں، او بندہ انجے اس پاسے ہئی، سدھا ستا ہویا ہئی، تے نہ ہتھ ہلدے ہن، نہ پیر ہلدے ہن، سر تھوڑا جیہا ہلدا ہئی۔ میں ٻیٹھے ہاں، ڳل کریندا ہئی، سمجھ نہیں آندی۔ پتروں دا آوڑے، اوندی عمر ہوسی کوئی 25، 30 سال۔ اس آکھیا جی 22، 22.5 سال ہو ڳئے، ابا ایویں پیا ہے۔ نہ اٹھی سڳدا ہے، نہ ٻہہ سڳدا ہے، منہ چ کوئی شے ݙودھ ݙے چھوڑیندے ہیں، کوئی جوس ݙے چھوڑا۔ 22.5 سال۔ مسئلہ کیا ہے بھائی؟ انگوٹھے چوں اڳے تکلیف شروع ہوئی، بڑے امیر آدمی ہن، بڑی کوٹھی ہئی، تے کوئی سمجھ نہیں آئی جی، دنیا دے علاج کرین، کوئی سمجھ۔ بعد فون آئے، 15 منٹ میں ٻیٹھا، نہ ٻہہ سڳدا۔ بعد فون آئے دوستاں دا، بھئی 24.5 سال بعد او فوت ہویا ہے۔ حدیث پاک وچ آیا، اللہ دی نعمت دی قدر تاں ہوسی، آپ توں تلویں نوں ویکھو۔ حضرت شیخ سعدی فرمیندن، میں ویندا پیام، پیراں جتی کونی، پیر سڑدے ہن، گرمی، میں کہ اللہ پیروں ننگا، جتی کونی، پیر سڑدے ہن۔ فرمیندن، مسجد وڑن لگا، فقیر منگدا ٻیٹھا، ایندے پیر کونن۔ میں کہ اللہ تعالیٰ شکر ہے، جتی توں محروم کیتا، پیراں توں تاں نہیں کیتا۔ جی ہاں، بالکل۔ آؤ، دعا کروں چا تہاݙے واسطے۔ اللهم ربنا واشف۔ اللهم إنا نسألك اللهم إنا نعوذ بك من هم اللهم إنا نعوذ بك من هم والغم، ونعوذ بك من الفتنة، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. رب اغفر لنا وتجاوز عنا. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة برحمتك۔ اللہ صحت عافیت نال رکھے، اللہ ہر قسم دی محتاجی توں بچائی رکھے، اللہ ݙکھاں مصیبتاں توں بچاوے۔